إذي دمت حارنات دمت حارنات بسلف ديمقراطية إرتراز المحلالات أهبراوي نايرد يفنوئي إذي دمت حارنات سلام زخبركم تخاتلت دمص حرنت بسلام كنيكم كتكونوا نتمننا ابناي لومي علت 24 نحس كل تشحن 10 تخلتن مدفن وراديونا فلما زينا كنقرب لكمينا اسعبنا مجلسي ابو منبر كننبب لكمينا اما دمدمتاون مدرسة سدري الفستيفال كل تشحن 10 تخلتن فرانكفورت كنسمعكم هنا سناي مكتتال نلومي زتالنا لكم زيناتات انه قدماي منستر إثيوبيا أتو ملس زيناوي عرفوا قدماي منستر إثيوبيا تملس زيناوي أبقدام حكمنا ناتقبرلون كله 500 تلفزيون إثيوبيا بصلوس 21 نحاس كل تشعين 10 تخلتن قليسا بزعب حمام قدامي منستر كزرب جمري ملس ابتي اب اديس ابا تخيدنا يمرحت افريكا اخيبا خيتساتف مسترفيو نخل توارح زخون غزي اب قدام حكمنا خبر الدحر مصناح بصوني لك ساعه 10 حدنا 4 ليتي اب 50 شوعتن علمي كم تعرفوا رويترز كاليسو أتو هايلا مريم دسالين مختل قداماي منستر ناي قداماي منستر بوتا بغزاونت تكيو خمزلو منغستاوي معكنات إثيوبيا غليصوم قصيلنا بالسلف ديمقراسيز بيرتراس توهبنا حزن مجلسي كنسمعكم هنا مجلسي مرير حزن ناب حزب المنغستن فيدرالات ديمقراسيات ريبابليك إثيوبيا عرفتياتو ملس زيناوي قداماي منستر فيدرالات ديمقراسيات ريبابليك إثيوبيا لو منوغهم سمعنا مريحنة مسرتات سلف ديمقراسيز بإرترا عميق حزن يتسمعنا عرفت قداماي منستر أتملس زيناوي إثيوبيا راح زي كونس نعنان حزب إرترا بحافشا نسلف ديمقراسيز بإرترا دما بفلاي أموم فتاوي سلسعنا عبك سرايو نفس هير ملس زيناوي بصوتو تقادل تهزبوي أنا حرن التقراين نوركت نايتي نسقاتات كلتيو حزاب إرتران إثيوبيان زبرسة ملكاوسر عدارك مس إرتراويان تقادل تيزنا برام ستون زمناتات موحد مفتسيمنا ينرسعونينا سراويت كلتيو شنخات عمريتنا كلتيو هاجرات بزخعاوني حبار دم حزبتات إرتران إثيوبيان أبلع درجي عوتا مزجيبهم يوم بزي قنضاوا قاطامزي نفس هير ملس زيناون بصوته أبلات منغست إثيوبيان نوصيت نايتي بشحنت شعتا 293 تخيدي أمو حزب إرترا دمان نصانت مهنات ناي قزا رسو منغستن زمرصلو رفرندم مقبلهم زحب المرقصي نيرو
بزلبونا زملؤ وساني زدما حزبتات كلتيو هاجرات كاب حدقانا يترقم زي بلعنا وقق كدحنو كيلوم يوم اب إرترا حقنيا ديمقراسياو لوطن ممصاق قوامياوي ديمقراسياو سرعات نمتكال نقالس زلنا تقوم تحيلتات إرتراون بموت قداماي منستر إثيوبيا كان كحصو زي نخل دقافن فتاون إينا كسيرنا بصوتون مقالستون دما نزي أتملس ديناو جمر أوانتاون حناص المرهوزي كقلصلوا مخانم صنع منتنايو أما دمدمتا نمواتي منقس سماي يوارسو نهزب المنقسن إثيوبيا كمون بيتسب نفسي هرملس ديناوي صنعتي هابكم نبل مساخبروت حاوخم حامد درار أبو منبر سلف ديمقراسيز بإرترا 21 حسي كلتشحن 10 تخلتن مجلسي سلف ديمقراطيز بإرترا بعد 10 شوعتنا حسق للتشحن 10 تخلتن 4 أبالات مأكلاي بايتو سلف ديمقراطيز بإرترا زنبرو بفقدهم كاب سلف المريحنة تنسحبهم مهلاهم زحبر مجلسي أو تيوم اللو أبزيادة مترناف زحتة اللؤوان المدرخن مرحنة نقول دائما ملاي كل كجبر زقبو صعرتها كايدو أباون تاو درجاتات بس إحنا اللي كنتات بهندبت كم زز مسل تريو مركبو نعنا يخون هزبنا كم زقوهي عين سحتون عوج سلف الرئيس خوني يخون شقر بتاب قدامي قبعي زغمتنا يا ديمقراطيا قومامات كفتح زخير كنسو كم زز مسل مرجع موسادهم كون عين بلون يخون مبر إذا 4 أبالات مريح لنزل بروز وصدو سقمتي قنوع مسيلو زي الرأي ناقوان تقني أبسل في مهلاون ذي مهلاون ذو السن بولك أو مرج أبو مخانو نزو صدو سقمتي نخبرنا أبقو عزوم حماق رخبو كم زين منا يلوم كنحبر نفتو سلف ديمقراسيز بإرترا بديمقراسيا وقوام زمرح سلف بمخانو زخونه والقصب يخون قجلين وقعدو كتمزز فقد كنتات يبلون اب هاجرنا بحال ديمقراسن غزات حقن معوات بنقالسل زلن اوان كا ابالات سلفي قندحلو توشتاوي هي سلفنا مخانم كنحبر ندالي قوام سلفنا وشتاوي هي سلفنا زم حدر قند موكسب مخانو دما لعلوت يخون تحت وتابالاتنا بتقوام زفقدو ديمقراسيا مدرخ كواسو ملوء مسلالوم بفلاي كأبالات مأكلاي بايتو بمسرة أبقوا إستو هبوم قوامة حلفنت أبسل فيك عوث دليو حساب كتأتاتو وز دليو أتسرارحا أب حلفنت فتصام شماقل النفسهم يخن خالوت كقربون كقالسون حقاو مسلو من التحلويو أبزلنا يوان دما مأكلاي بايتو عمتاو أخيبا أو زقبر الأوان ركب بمهلاونا زخونا أبال مريحنتنا زحقاو حلفنت المسلون تتقيمو نزبزحو أبالات مأكلاي بايتو عقيبو أبتحسن هنصاص قبائي زد ليو السانك عوبوت كقالسي خيليو يخون مبر 4 أبالات مأكلاي بايتو زنبر أحواتنا زخمزة مسل قوام سلف زفقنا لهم مسل تتقيمهم دليتهم كعوبوتو أبكندزك قالسو كان مريحنة أبالنا السلف مسحبهم نتقو بأي زخابهم حقاون ديمقراسيون مسلهم كقلقلالو أي مرصون بزي كازي مأكلاي بايتو هسوز خيبا بمكيات نما لايوم زوس دودو نسوم بمولو دمصم تسامام علون حبارا وعقبتن تطريلون وسانيتات كخبرو فقدنياتات ايكونون كلاتنا خم حدا أكال أبسلفا وعمامنا كنوافر أن معدولو زنبرنا أوان نزدبولا مجلس يوم مزرقحهم كمزس دممنا كنحباين دلن بصرون لذي بسنا مقوت يخم بحقاون الديمقراسيا ومعكاني مخنيات كترخبولو ذا شقر حندواء تاو وساني
ማእከላይ ባይቶ ኣብ ካልኣይ ስሩዕ ኣኼቡ ሓደ ካብ ዝርእዮም ጉዳያት ክኸውን እዩ እቲ ብሰልፍታት ተወዲብካ ምቅላስ ከም ጉጉይ ዝርኢ ርእይቶኦምን ኣይንድግፎን ብወገንናት ታድማዓ ቃልሲ ውድብ ቃልሲ ምክያድ ምዃኑ ስለናኣምን ነዚ ተወዲቡ ዘሎ ሰልፍታት ኤርትራ ነብሱ በቲኑ ኣብ ዘይተወደበ ህዝባዊ ናዕቢ ከኣቱ ዝመክር ዝመስል ፃውዒቶም ኣይንድግፎን ስርዓት ኤርትራ ብኣዝዩ ተወደበ ኣገባብ ኣብ ዝቃለሰና ዘሎ እዋን ህዝቢ ኤርትራ ንረብሕኡ ዝገልገል ውድባታት ከም ዘድልዮ እምነትና እዩ ህዝባዊ ናዕቢ ተወደበን ዘይተወደበን ህዝቢ ክገብሮ ከም ዝኽእል እናኣመንና ኣብ መወዳእታ ግን ረብሓ ህዝብና ዘውሕስ ውዳበ ከም ዘድሊ ጽኑዕ እምነትና እዩ ኣብ ቱኒዝያ ይኹን ኣብ ግብፂ እተኻየደ ህዝባዊ ሰውራታት እውን ንተደላይነት ውዳቤ ዘነኣእስ ዘይኮነ ዝያዳ ትኹረት ክረክብ ዝምህር ምዃኑ እዩ ንባብና ብኻልእ ወገን ድማ ተመክሮ ቃልስና ዝምስክሮ ፍልልይ ወይ እውን ምፍንጫል ክርከብ እንከሎ ጸለመን ተጠማዘዘ ሓበሬታ ምፍናውን ልሙድ ጠባይ ኮይኑ ጸኒሑ እዩ እዚ ብኣርባዕተ ኣባላት ባይቶ ዝነበሩ ኣሕዋት ተፈነወ ጸለመውን ካብኡ ዝፍለ ኣይኮነን ሰልፍና ብውሕዳት ሰባት ከም እተዓብለለ ዝውንጅል ጸለመኦም ንኣረጊት ኣሉታዊ ተመክሮ ዝደግም እምበር ሓድሽ ተሪኡ ኣይንብሎን ድርብ ብልሒ ስለ ዘለዎ ድማ ንባህልቱን ተመክሮኦምን ነፃ ዘውፅእ ኣይኮነን ህዝቢ ኤርትራን ሰልፍታቱን ፈላልዮም ክርእይዎም ምፍታኖም እውን ሓድሽ ቋንቋ ኣይኮነን ውድባት ኤርትራ ርእይቶአን ብዘየገድስ ካብ ህዝበን ወፅየን ህዝበን የገልግላ ዝብልኦ ዕላማን ፕሮግራምን ሒዘን ዝንቀሳቐሳ ዘለዋ እየን ህዝቢ ድማ ነቲ ቁኑዕ ዝብሎን ረብሓታቱ ዘገልግል ክድግፍ ወይ ኣብ ዘደለዮ ናይ ምውዳብ ምርጫ ክህልዎ ዘይገሃስ ሰብኣዊ መሰሉ እዩ ነዚ ቁም ነገር ዝምህራም ድማ ነቲ ኣብ ኣምራብ ዝሓሰልፍታት ዝምርኮስ ኩለን ተቃውምቲ ውድባት ተቐበልኦ መትከል ዘይሰማማዕ ብምዃኑ ቁሩዕ ርእይቶ ኣይንብሎን ርእይቶና ውድባት ሰልፍታትን ኤርትራ ኣብ ውሽጠን ዝርከብ ፍልልያታት እናፅበባ ንህዝበን እናዓላን እናወደባን ነቲ ዝድለ ዘሎ ለውጢ ንምምፃእ በርቲዐን ክቃለሳ እዩ መጻኢት ኤርትራ ድማ ብዙሓት ሰልፍታት ተፍቅድ ኤርትራ ክትከውን እያ እዚ ንህቦ ዘለና ሓፂር መግለፂ ድሕሪ ምቕራብ ምርጫና ኣብቲ ንህዝብና ዘርብሕ ሃናፂ መደባት ከነተኩር እምበር ነቲ ዝሓለፈ ኣሉታዊ ተመክሮ ፖለቲካ ኤርትራ ዘደግም ምፅላምን ዘየድሊ መጎተ ክቕፅል ኣይኮነን እዚ ኮይኑ ድልየትና ማዕበል ኣብ ዘበለ የብል ግን እታ ብፅኑዓት ኣባላት ተሃንፀት ጃልባ ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ኣብ መወዳእታ መዕረፊኣ ከይበፅሐ ደው ክትብል ኣይኮነትን ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ሕጂ እውን ለውጢ ብህዝቢ ንህዝቢ ዝብል ሓቀኛ ጭርሑ ኣልዒሉ ንህዝብና ሓይሊ ዝህብ ኣብ ቁኑዕ ኣቕጣጫ ረጊፁ ንቕድሚት ክደፍእ ዝሕግዝ ሓሳባት ኣብ ምቕራብ ደው ክብል ኣይኮነን ሰልፍና ግዝኣተ ሕጊ ትካላዊ ኣሰራርሓ ግሉጽነት ተሓታትነታትን ዝብሉ መትከላት ብጽኑዕ ሒዙ ንውሽጣዊ ባህሉ ብዲሞክራሲያዊ ኣገባብ እናቐረፀ ምስ ዝመሳሰልዎን ዝፈላለዮን እናተላዘበ ምስ ህዝቡ ዘተኣሳስሮ ጽኑዕ መንገዲ እናዘርግሐ ንቕድሚት ክፍርሽ እዩ ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ሰልፊ ኣወንታዊ ለውጢ ሓመድ ድራር ኣቦ መንበር ሰልፊ 22 ነሓሴ 2012 فاسون لاري نتلام كبرهن علي قردت تحيط وطواين عانا كشان فاسو فتم زي كرمنا ننفاس بتنفاسون لاري نتلام كبرهن علي قردت تحيط وطواين عانا كشان فاسو فتم زي كرمنا خب قدم قدمو نبانا مريو
يندلو وكدب كزنا معسكر شاخوينو تلاليو نانديو أفنا بخودنو مسلنا مسكشة نروحو مقاشة مسوى ضحوة من أي ربحة فرشة ماتينا نفوت أول لعدينا تحرم عوان تبوى كم زرفلو تسمى البرحل مع استفيقنا نحنا كم الليلة نخون نحنا صرف السماي عيننا تلنا وقراتنا راتقوا بدمنا فاسون لالي نتلام كبرهن علي قردت تحيط وطواين عانا قشان فاسف تشمزي قرمنا نفاس فاسون لالي نتلام كبرهن علي قردت تحيط وطواين عانا قشان فاسف تشمزي قرمنا خب قدمو نبانا مريو بزي كفتاري سقف اسفلا خلو نمت وتعلم إلا يندعلو قدب كزنا معسكر شاخوينو تلاليو نانديو أفنا بخودنو مسلنا مسكشة نروحو مقاشة مسوى ضحوة من أي ربحة ورشة ماتينا نفوت أول لعدينا تحرم عوان تبوى كم زرفلو تسمى البرحل مع استفيقنا نحنا كم الليلة نخون نحنا صرف السماي عيننا تلنا وقراتنا نتقوى بدمنا نحنا كم الليلة نخون نحنا سب السماي عيننا تلنا قراتنا نتقوى بدمنا Come on.
نحنا سرب السماي عيننا تلنا كراتنا نتكبو بدمنا مدرسة سدري ኣብ ፌስቲቫል 2012 ፍራንክፈርት ዝኸበርኩም ኣቦ ወንበርን ኣባላት መሪሕነትን ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ዝኸበርኩምን ዝኸበርክንን ወከልት ፖለቲካዊ ሓይልታትን ብርጌሳውያን ማሕበራትን ዝኸበርኩምን ዝኸበርክንን ዕዱማት ኣጋይሽን ዝኸበርኩምን ዝኸበርክንን ኣዳለውት ፌስቲቫል ኤርትራ ዝኸበርኩምን ዝኸበርክንን ተሳተፍቲ ፌስቲቫል ቅድሚ ዝኾነ ይኹን ነገር ሎሚ እንደገና ኣብዚ ብሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ዓመት ብዘይ ምቁራጽ ዝካየድ ፌስቲቫል ኤርትራ ንማሕበረይ ማሕበር ዜጋታትን ዲሞክራሲያዊ መሰላት ኣብ ኤርትራ ስድሪ ወኪለ ኣብ መንጎኹም ብምርካበይ ዝስማዓኒ ሓጎስ ኣዝዩ ክብ ዝበለ ምዃኑ ክገልጸልኩም ደስ ይብለኒ በዚ ኣጋጣሚ እዚ ኸኣ ንዝቐረበልና ዕድመ ይቐንየልና ክብረት ከኣ ይሃበልና ኣብለኩም ፌስቲቫል ኤርትራ ንልዕሊ 25 ዓመታት ብዘይ ምቁራጽ ኣብ ግዜኡ ምክያድ ዝምስክሮ ነገር እንተልዩ ብሓደ ወገን ብወገን ኣዳለውቱን ዝውክልዎ ውድብን ጽኑዕ እምነትን ሓያል ድልየትን ከም ዘሎ በቲ ካልኣይ ወገን ከዓ ቀጻሊ ድልየት ናይቶም ውራዮም ገዲፎም ገንዘቦምን ግዜኦምን ወፍዮም ዓመት ናብዚ ቦታ ዝውሕዙ ቅዱሳት ኤርትራውያንን ተሳተፍቲ ፌስቲቫል ስለ ዘለው እዩ እዚ ከዓ ክምጎስን ክነኣድን ዝግብኦ መርገጺ እዩ ብልጫታት ፌስቲቫል ኤርትራ እምበኣር ኣዝዩ ብዙሕን ኣብዚ ዘርዚርካ ዘይውዳእን እዩ ይኹን ደኣ እምበር ገለ ንምጥቃስ ዝኣክል ቀዳማይ ካብ ቁፅፅር ህግደፍ ወፃኢ ዝግበር እንኳ ዓመታዊ ነፃ ምትእኽኻብ ናይ ኤርትራውያን እዩ ናይ ምትእኽኻብ ትርጉም ብዙሕ ክኸውን ይኽእል ይኹን ደኣ እምበር ምትእኽኻብ መንነትካን ባህልኻን ኣብ ምዕቃብ ዓቢ ግደ ኣለዎ ፌስቲቫል ኤርትራ ከዓ ነዚ ዕድል እዚ ዝህበና መድረኽ እዩ ካብኡ ሓሊፉ እውን ኩነታት ሃገርናን ህዝብናን ኣብ ግምት ብምእታው ብዛዕባ ህልው ኩነታትናን ናይ መጻኢ ተስፋታትናን ይህን ክንበሃሃል ኣገዳሲ ኮይኑ ብመጀመርያ ግን መራኸቢ መድረኽ ስለ ዘድልየና ፌስቲቫል ኤርትራ ከዓ ነዚ ዕድል እዚ ዝህበና ስለ ዝኾነ ኣገዳስነቱን ተርኡን ብጣዕሚ ዓብዪ እዩ ናይዚ ቀንዲ መርኣያ ከዓ ፌስቲቫል ፍራንክፈርት ኣብዚ እዋን እዚ እቲ ዝዓበየ ብኤርትራውያን ተቃወምቲ ዝካየድ ዓመታዊ ናይ ኤርትራውያን ምትእኽኻብ ክኸውን በቂዑ ኣሎ እዚ ሎሚ ኣቲናዮ ዘለና ሓድሽ መድረኽን ዝፍጠር ዘሎ ሕልኽልኻትን እንተደኣ ርኢና ከዓ ኣድላይነት ፌስቲቫል ካብ ዝነበሮ ንላዕሊ እናዛየደ ከም ዝኸይድ ዘጠራጥር የብሉን ካልኣይ ዝተፈላለዩ ፖለቲካውያን ሓይልታትን ከምኡውን ብርጌሳውያን ማሕበራትን ብቐረባ ተራኺበን ክዛተያን ዝምድናታትን ክግምግማን ናይ ሓባር ዕላማታትን ብዝሓሸን ምዕዋት ከዓ ናይ ሓባር መደባት መታን ክሰርዓ ምቹእ ኩነታትን ባይታን ይፈጥር ንሕና ኣባላት ማሕበር ዜጋታት ንዲሞክራሲያዊ መሰላት ኣብ ኤርትራ ስድሪ ማሕበርና ካብ እትምስረት ክሳብ ሎሚ ብቐጻሊ ኣብ ፌስቲቫል ኤርትራ ምስታፍ ውራይና ዝገበርናዮ ጉዳይ እዩ እዚ ከዓ ብሓደ ወገን ነቲ ኣብ መንጎናን ኣብ መንጎ ሰልፊ ዲሞክራሲን እናባዕበለ ክመጽእ ዝጸንሐ ናይ ራእይን ናይ ዕላማ ምንቅርራብ ዘንጸባርቕ በቲ ካልኣይ ወገን ድማ ኣብቲ ፌስቲቫል ዝፈጥሮ ዓቢ ናይ ርክብን ናይ ዘተን ማኣዲ ንምስታፍ እውን እዩ ከምዚ ዓይነት ባህሊ ከዓ ክምዕብልን ክኽስኮስን ይግባእ ምክንያቱ ከምዚኦም ዝኣመሰሉ መድረኻት እንተማዕቢሎም ዘተ ንምክያድ ዘለውና ዕድላት ክብ ይብሉ እቲ ኣብ ኤርትራ ዲሞክራሲያዊ ስርዓት ንምልካት ዝካየድ ቃልሲ ክዕወት ዝከኣል ከዓ ብቐንዱ ናይ ዘተ ሃዋህው ምስ ዝምዕብል ጥራሕ እዩ ዘተን ዲሞክራስን ፈላሌኻ ዝረአዩ ኣይኮኑን
ካብዚ ጽኑዕ እምነት እዚ ብምብጋስ እዩ ስድሪ ካብ እተመስረተትሉ እዋን ጀሚራ ዝርከቡ ዓቕምታት ኣብ እዋናውያን ኣከራኸርትን ሃገራውያን ጉዳያት ዘትኮረ ዝተፈላለዩ ናይ ዘተ መድረኻት ምፍጣር ከም ቀንዲ ናይ ቃልሲ ሜላ ዝወሰደቶ ስለ ዝኾነ ድማ ነዚ ዝኣመሰለ ዓብይን ነፃን ናይ ዘተ መኣዲ ክንሳተፎ ናይ ግድን ይኸውን። ክቡራንን ክቡራትን ናይ ሎሚ ዓመት ፌስቲቫል ኤርትራ ሃገርና ኣብ ኣዝዩ ከቢድ ቅልውላው ተሸኺላ ኣብ ዘላትሉ እዋን ይካየድ ምህላው ኩላህና ዘይነስሕቶ ጉዳይ እዩ። ካብ ቅልውላው ሓሊፉ እውን ንህላዋይ ሃገርና ዝፈታተኑ ኩነታት ተቐልቂሎም ከም ዘለዉ ኩላትና ንሪኦ ዘለና ሓቂ እዩ። እቲ ናይዚ ኩሉ ንሃገርና ኸቢብዋ ዘሎ ብድሆታት ቀንዲ ጠንቂ ዝኾነ እቲ ኣብ ሃገርና ስልጣን ሒዙ ዘሎ ሓይሊ ካብ ጌጋታቱ ክንዲ ዝመሃር ሕጁን ንሃገርና ንዝገደደ ሓደጋታት ዘቃልዑ ጉጉይ ፖሊሲታቱ ይቕፅል ኣሎ። ኤርትራ ኣብ ዓለም ጽልእቲ ዋላ ሓንቲ መሓዛ ዘይብላ ሃገር ክትከውን ዝኸኣለትሉ ምኽንያት ከዓ እቲ ኣንኮ ብዘይ መሰረታዊ ግዝኣቲ ሕጊ እትመሓደር ሃገር ስለ ዝኾነት እዩ። እዚ ሓቂ እዚ ከዓ ብዘይካ ንሰበ ስልጣን ኤርትራ ንኹሉ ካልእ ሰብ ርዱእ እዩ። ዓድኻ ክትዝመት ዓይንኻ ዶ ይዕመት ከም ዝበሃል ሃገርና ከዓ ናይ ህዝባ ዳ እምበር ናይ ዋላ ሓደ ካልእ ሓይሊ ስለ ዘይኮነትን ስለ ዘይትኸውንን እቲ ብኢዶ ወነኑ ንስልጣኑ ክብል ሃገር ንሓደጋ ዘቃልዕ ዘሎ ሓይሊ ገደብ ክንገብረሉ ናትናን ናይ ህዝብን ሓላፍነት እዩ። ብኻልኣይ ደረጃ ከዓ ንሕና እቶም ተቃወምቲ ሓይልታት እውን ናትና ናይ ገዛእ ርእስና ሓላፍነት ከም ዘለና ክዝንጋዕ የብሉን። ህዝቢ ኣብ ገዛእ ሃገሩ ሰላምን ቅሳነትን ሲኢኑ መሪርዎ ለውጢ ካብ ዝጠልብ ኣይወሓደን። እዚ ርኡይ ዝኾነ ናይ ህዝቢ ሕርቃን ኣብ ናይ ለውጢ ሓይሊ ክቕየር ግን ራእይን እስትራቴጂን ዝውንን ነዚ መድረኽ እዚ ዝበቅዕ መሪሕነት ዘለዎ ስሙርን ድልድሉን ናይ ተቃውሞ ሓይሊ የድሊ። ንሕና ሓይልታት ተቃውሞ ኤርትራ ግን ነዚ ብድሆታት እዚ ዛጊት ኣይበቃዕናዮን። ድኽመትካ ምእማን ከዓ የሐይለካ ዳ እምበር ኣየድክመካን እዩ። ይኹን ዳ እምበር ካብ ሕሉፍ ተመክሮና ተማሂርና ጌጋታትና ኣሪምና ምንጪ ድኽመትና ብግቡእ ኣለሊና ስማዊ ዘይኮነስ ኣብ ራእይን ኣብ እስትራቴጂን ዝተሰረተ ድልዱል ሓድነት ንምፍጣር ቀጻሊ ቃልሲ ካብ ምክያድ ካልእ ኣማራፂ እውን የብልናን። ነዚ ገምጋም እዚ ከነካይድ እንከለና ክንዝንጉዖ ዘይብልና ሓደ ታሪኻዊ ሓቂ ግን ኣሎ። ህዝቢ ኤርትራ ንልዕሊ ፍርቂ ዘመን ዘይሕለል ፖለቲካውን ብረታውን ቃልሲ ኣካይዱ ዝተዓወተ ህዝቢ እዩ። ኣብ መስርሕ ናይዚ ቃልሲ እዚ ከዓ ሃብታም ናይ ቃልሲ ተመክሮ ዘዋህለለ ህዝቢ እዩ። ሎሚ እውን ከም ትማሊ ታሪክ ክደግም ከም ዝኽእል ጠርጥራ ዘለዎ ሸነኽ እንተልዩ ከዓ ትጋጋ ኣለኻ ኢና ንብሎ። ጌጋ ከም ዝኾነ ንምፍላጥ ከቢድ ኣይኮነን። ታሪክ ምውካስ ጥራሕ እዩ ዘድሊ። እዚ ክንብል እንከለና ግን ናይ ጎረባብትናን ናይ ማሕበረሰብ ዓለምን ሓገዝ ኣየድልን ማለት ኣይኮነን። ንሕግዘካ ኣለና እናበሉ ቃልሱ ክውንኑን ኣብ ገዛእ ውራዊ ከዓ ዕዱም ክገብርዎ ዝህቅኑ ግን ኣይቅበሎምን እዩ። ናይ ካልኦትስ ደሓን ዝኾነ ንለውጢ ዝቃለስ ሓይሊ ግን ነዚ ሓቂ እዚ ክስሕት ኣይግባእን እዩ። ቃልሲ ዝዕወት ብህዝቢ እሞ እምነትና ቅድሚ ካልእ ኣብ ልዕሊ ህዝብና ይኹን። ግዳማዊ ሓገዝ ኣብ ካልኣይ ደረጃ ጥራሕ ከም ዝስራዕን መተካእታ ህዝብን ከም ዘይከውን ከዓ ኣይንረስዕ። ናይ ህዝቡ ተቐባልነት ዘለዎን ህዝቡ ዝሓዘ ከዓ ደገፍ ማሕበረሰብ ዓለም ኣይፍለዮን እዩ። ንሕና እቶም ተቃወምቲ ነቲ ኣብ ቅድሜና ዘሎ ብድሆታት ንምቅጣምን ኩነታት ሃገርና ከዓ ንምቕያር ክንበቅዕ ነፃ ፖለቲካዊ ውሳኔና እንተወኒና ጥራሕ ምዃኑ ዋላ ንሓንቲ ደቂቕ ኣይንረስዕ። በዛ ኣጋጣሚ እዚ ከዓ ኣብ ልዕሊ ሰልፍኹም ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ተነቢሩ ዘሎ ትፅቢት ዓብ ምዃኑ ክገልጽ ፍቆዱለይ። እዚ ትፅቢት እዚ ከዓ ስቒሉ ካብ ባዶ ዝመፀ ዘይኮነስ ኣብ ታሪክን ኣብ ክውንነትን ዝተመርኮሰ ትፅቢት እዩ። ታሪክ ክብል እንከለኹ እቲ ኩሉ ሰብ ዝፈልጦ ናይ ሰልፍኹም ናይ ቃልሲ ውርሻ ኣብዚ ምዝርዛር ስለ ዘድለ ኣይኮነን። ካልእ እኳ ኩሉ እንተገደፍና ናይተን ብዙሕ ደም ዝተፋሰሳ ክልተ ዓበይቲ ውድባት ገድሊ ኤርትራ ድሕረ ባይታ ዘለዎን ሓይልታት ሓድነት ናይዚኣቶም ኣይከኣልን እዩ ከም ዘይተባሃለ ሓደ ስሙር ሰልፊ መስሪተን ምህላወን ንህዝቢ ዓብ ተስፋ ዝሃበ ጉዳይ እዩ። ንሓድነተን ዝያዳ ኣገዳሲ ዝገብሮ ከዓ ቁሩብ ተስፋ ሂቡ መሊሱ ዘሕድግ ሓድነት ንስለ ሓድነት ዘይኮነስ ሓድነት ናይ ራእይን
حدنت ناي إعلامان مخاني اتلوتن ديمقراسن أجباب قالسن كوتا إعلامان ناي قالس أجبابن زت أساسر فلسفنا حيسكا مكلاس نصر رأي مهلاوي زرعي يخون دا أمبر رأي نبينو طرح سلزي أكل نعو كون زغبر ناي عوت استراتيجي خمزة لنا جن مذكار يدلي حلافنت ناي زخاء ناي كلات ناي نايتي تنبيرو زلو تسبيت اتخال اين اقداسن مخنياتكا اتاب قدمينا زلو كون النتيو نسخاء سلفي ديمقراسي حزب إرترا نصا بوليتيكا وساني انو موحاس بسنكز وسودو تبع مرقصي إذن زي بحال ناي وشتن ناي قدامن سقطتات تقاليعو نعو بديهون كساب لبون يبده زلو سلف مخانيو أب حزبي تأماننت كهلون تسبيت كأخنبرلون بحرياويو ات تسبيت مبار سلفي ديمقراسي حزب إرترا مين يناتو وساني ناي حيلتات تقاوم إرترا نصا بوليتيكا وساني أموحاس زركاب عقمتات تقاومو أبنن نحدحدو زيكونس أبن معوات علاماتات حزب خوعل أب هاجرنا خاء ربحا هاجرن ربحا حزبن ما أكلو زقبر لوطي كون أم مقبار مريح قد خصعوت عاود تسبيت زتقبرو لسلفيو أما دمتا نحناون كمني ديمقراسين جزءات حقن محبراو فتحن زقالس بيرجيساو محبر متن بزلنا درت عقمي مساخمن مس كل نزع علامات زقالس زبل حبيرنا خنقالس مخانا دقيمنا خنرغاغص نفتو عوت فستيفال يغبرلنا عوت نقالس حزب إرترا سدري نحاس 2012
سمعتنا نلوم زدالنا لكم مدب فنوات غرينيا ابزازيمنا لنا ضحنقنيو بسلام يرخبنا